واريا ولا هبري ولسي بروح انا واريا ولا العيد قال ما نرتي سيدي غادي كانت ما روح با ما وضحان كو سيدا وار نرتي لهنا حالي ولا يصور رو داقد لي سو قال يعني ولا اسك هردو ما حلا لو كو صور هانيو وار ما حاتري سيحي كان حالي وسو شيدي ونو ما كيسعد ما سم سيحي كو شيدي كاميرا صار با عشره واضا كورشيت كو ولا عشره واضا وحكا قيقوين كورشيت كورشيت نيو واروا وتا شغل نيو داقد دي بان تاغني غوري حكايا هاني حسب شمرت داقد سي تاغني عارف كيما كلفو او يابر وحنا عشره واضا كورشيتنا وحنا تايري كور غبنا وحنا باور بلا بريك دلع عليك كسو دينو وحنو سيف سماتريس فيتامين كو قرون كلا الله يا وين الا هو صدح يتوك نو فبريا سيدي قبا اروك يا اوكي نيم كان كورشيت يا اوكي هلو وري وري ورهمي غادي ورهمي بارو في عنا كو راح واشب راح واشب كو راح وعنا غادي او محمد مقراي صاي عناها كان تريد بلا بريك halkii dalcad yaray soo saar dad oo xisbi matid umada ku wada doortay magaraas marka wadaad ka shaqaysan dhex dhaadinta arniyo soo tar madaxweynaha la wadalay ee la wada doortay hadana soo ku xisbiga kulmiya ee ka dhaxayn xisbiyada umada ka dhaxayso ka xisbiga kulmiya dana anoo wacil wada oo deegaan madaxweynaha timayr baa soo weesis dhamaan umada Soomaaliyeed meel kasto ay dunida dacladeeda ku nooshahay waxa loo weesinaya in madrasada xifdul quraan ee xifdiska quraanka in ay idii hayso barista quraanka oo ardayda ah daaweyn iyo daayarba meel kasto ay caalamka ka joogan ayadoo xarunta madrasadu ay tahay Hargeysa kitaabada ay baran doonaana waa Green Book iyo waliba qaacida tun nuuraaniya wixii faafayna kala xiriir Skype-ka iyo WhatsApp-ka halkan ku qoran Hello wariyaha balki baa ku maqlaya waxa ku dhibey cid ku dhawday maya maya war waxa ku dhii ha guryaha muhaafadka istaagfurla waxa leeyahay mucaaradka weenad ala albaab iyo ala daaqad soo hortaagtan waxa weeyaan mid aad tayir ku horshidan kariyoone mid aad tayir dhacda ku horshidan mid aad buuri kaawada ugu tuftaan marmarka mid aad isxiin ku shiidan mid aad mooyo sax ku tuurtan ala daaqad haw kale ee gudoomiye xog haye baarsan ugu kale eegnaan baan walaalaniyo walaa musharax walaa gudoomiye xisbi walaa xog hayn walaa afaye ugu kale eegmaynaniyo haw kale eegna muhaafidka istaagfurla waxa leeyahay mucaaradka kaydka tayiradu waa afha waa afkaaniyo inaga urursan halkan buurta kala jacaan hangar iyo magaalada Jimcaale iyo halkan iyo yeelan taayiradu kaydka taayiradu waa afkaan iyo taayirada aan inama hayso haday taayira ku kariyo taayiraha ku baaskeleed taayiradu ma tooyinka wixii magaalada taayiraha yeelay hangar halkan inagu xareysay inay taayirada ka waroorin afkaasi taagin kushida war waa kushidan waa kushidan imika waxa taaganahay daaqada een xogayay amniga Saad Cali Black xogayay amniga xisbiga shimirta daaqada tan taaganahay iyo إلا قبشر بعد روشر ما دام سيدان يو كي تشيناها وكور شدايا وروكا وكان يو سعد علي بلاكي حكاياها من غير حسب الشمبرت له ونيكي وقوم ميكروفون كوينا ما نتي دول مظاهرات كان يو بعشر واضا كورشت كو ولا شر واضا وحكاقي قوين كورشت كورش نيو واروا وتشغل نيو داقدي ما تكن يقول يحكاياها من غير حسب الشمبرت داقدي سان تاغري ميك سعد علي بلاكي نيكي قوم ميكروفون كوينا نيو بعد انا الى قبشر ما دام ستا كو شدايا نيو امريكا وهايستا شغل قفصو معوسيه مالنتي دويد اد كو شيدان حكاياها غود خضر guriga sawirtiisa bacawsii haw walaal yaa daqiiqa kiira waa kiyaabay kiira khadar magraasa hawshada qabsa hawshada waadnii laakiin haa shaqadan mucaarad kala hayn iyo waxay cilmiga talo ma mucaaradna meel uu si toobaran eeg iyaga wax shid la haday oo wax sharabaad iyo goograda wuxuu shid la ha magraas imika inaga baa shidana waa nooc taa cilmiga waa nooc ma hay war waxaan kaarta saacad baa la ilaahay ka baxnay oo ay xarshin matematik soo isku walaaqay ma fahmin sidee inaga oo mucaaradayn magraas itana iyagu nagu mucaaradayn iyo baashe ku shidna oo shid barwa wataay waxaan ku dhay ha maynaga mucaarad muhaafida labadaba maynaga mucaaradkii iyo muhaafidkii ba ila iyaga haydanay waxaan shidaan oo daaqadaha istaagano guriga muhaafidka shida anoo uumiga macnu maynaga mucaarad muhaafida taa law arwar ma ku shiga waxaan waa kaarta saacad iyo inaga mucaarad iyo muhaafid ba wariya sidii aan imika macawsaha ku shideen iyo taayirada iyo miyaad maqashay 13 November iyo siiriga miyaad dib uga maqashay dib allah hayay ariga walaal samatris alla maxaad wax baratay ar maxaad waa kaarta saacad ما والله هبنادان كمان مقال سيريغي iyo 13 November iyo waxna caas hebenadii u dambeeyay wal afkooda walaal aan ka maqal baan kulay saad uga maqashaa soo naga ilaahay yaabu keenay taayir saa uga horshiday iyo baabuur bilaabreega waxaan ku riday faa'iidadan waxa iskale sharwaadada iyo taayirada iyo baabuur bilaabreega iskale iyo baad war waayay waayay inaga mucaarad muhaafid baa oo labadaba eeg macnaha waxay sameyn lahayn bay inagu sameynayna mar garaas dadka tan iyagu waxay sameyn lahayn way iska dareen markay inagu sameyno maxaa tii faa'iidada macwisiyaha iyo gubnaha taayiradii baa am saantan shaqadtay hadar waxa waxba ka taqaaniday niyo alla niyo maxaa wax baratay iyaga mucaaradkiin kala fool u yaaban waxaan u sharabaada ku horshidno waxaan tayri ku hor gubno waxaan baabuur bilaabree ku dalcay kaga soo dayno waxaan u CF samatris vitamin ka qoro wariye chuuq male wayabay am soocidna haynooga sheegay mucaarad muhaafid keen niyo waa markii horeysay ee dunida ay waxaan ku muhaafidku macal mucaarad noqonayo mid walad cidna haynooga sheegay hawshayno war hayay niyo maxaa wax baratay taayiradii ma inta dhowel magaran saa aan gureen afra magaalada ka soo urunay waxaan moodanay iyaga laga ilaalinayo show inaga ka yitsinay waa kaarta saacad bay ahayd
أروي أي هوش وضع يعني يوم حاد أروح برد أم صاح هوش شنو والله إله بينون العيي معارض يا محافظ بين نجاة طير النهار كاستين لو تشوفين بكيتكم هوش شنو والله نهي كلا الله الله يا يسقنا أريمك كلا يضل عضي وحنا كلا الله يا وين إلا وصدق عت وخنو فبري يصير قبل أروكي أوكي نيجي مكان كورش يعني إيه صار في أبليكيشن وأبى سيف فضول وقصر في فكرة طلع عجها هذا ويسن دولار إيه كاش سمتل إيه تلسون إيصرف أبليكيشن كل سودك أب ستور كا أما بلاي ستور كا موبايل كا إيصرف أب بلاي إنت رايد يوكو وشغالين ياد قول استعمال الحديقة أما سبنية تقول لي ساعات وكل عكا صرف فرسو سات إي إي بابا كل سودك أب ستور كا أما بلاي ستور كا موبايل كا إيصرف أبليكيشن اوكي هلو وري وري ورهمي قاري ورهمي بارو في عينك ورا حواشب الحواشب ورا وعنا هي بارو ونكسر يحاولوا سو عبي وصعدان وحويان موي الصحابة شاندة شربات الله الشدة جوجرة ده يلا طب ماضي معارض كوي يبين باخر معارض كوي يبين بار محيو يابي وين صنع نقول شغلة قبلها هين قبلنا نيو إن يبى تاي ري مظاهرات إن يبى وضنا مكة هل كي يقول الشيء ده هين محيو يا بين با كارت الساعة ده ولا يصير كارت الساعة بارا مصوح عن خوري وح عن خوري إن قاري أو محمد مقرا الصايع أنا هكين تلعب لا بريجة ها هل كي ضل عضي يري صوصار ضل عضي يري مقراص شو شو شيء مك؟ أروان هيا قاريجي أم محمد بلا بريج هاي قريبين صارت لو يقرا مع نجا مع العارين لو قرا لو نجا مع عارض محافظ كاه وشو قاري ما حنقص بينا؟ وارقاري صار من أنا دقي سنة وحلي قاري قولي ما يقارن وما يتكانه ندقي سو هيا دو سو ما حس بيجا شبر ترى دايم خيال عليه قدوم يا حس بيجا شبر ترى مارت كساو كساو بيج أكتيس وار ما كان دل عدة كويا ما مركا ما دل عدة كساو فول يا قاريجا قاري وقاريجا أم محمد أفرت سو بدي بريج مرة صيح لقوم مع نقبنا يا دس وقو وأسيدن دونا يوي وده مقرر الصا إن أيرون صوف هلايو ده وطول ما هو باش بقرص كير عقرفه إنك وشيدة دواينا يصدق خير توقع نوفمبر يا سيرك بس كده قوي وشيدة واروار رويل رج وطول كينو ستيل ميني لكن وانو قرية خاخلي أنا عمر بقاري بلا بريك أنا كواك رفان أنا شرباتنا كواك شدة أنا سيرك يصدق خير توقع نوفمبر يا لوان وياه وشيدة واروار عين كاسة وحن خوري مياد هبنا ذا كم قش يصدق خير توقع نوفمبر يا سيرك يروح مراك عيا وريا مركز الشرباتة كورش إنه سبتريس فيت منو قرر قاري بلا بلا كواك رفنو يجا بلا فه هذا ويا بيا وحن كل وحن سكبي لا ويا سيرك يا وحن وشدد واي تاسون رب وطل لقو فجان ماي وقرر يا خاخلين بلده إنك معار يا محافظ بقى شغل يا تاني بينك هينا بعرف فهم يفهم إني وين كان دلعدي كسر دين يا قاري قو كواك رفنايا دير كه دوبة يو واريا ولا الهبريونيس بروحنا واريا ولا العيد قلي ما نرتشي سيرك هذه كنتي ما نروح بقى موضوعها نقصه ده وارا نرتشي لهنا حاله ولا يصور رود داقد اللي جسوا قلي إني ولا يسكه رود محله لو قصور هانيو وارم حات رسيحين كان حاله يسوي شدي ونقول ما كيس على مصمم رسيحين كشيء ده كمرة صار واريا ولا واثق تري حاله مربات رسيحين كل من قاعدين وار واثق تري واثقين لو هذا وسدي سيه بل نجوه بني وحان كوه بيا دوا سيحين سيحين كهدي عقد وش والله ورا بيا وحلا واريا وحلا يا ابي إنك هذا واحد تورتور هنا إنك هذا تورتور خلنا نقولها مرا سيحين مرا قدر سيحين ما هم راه هو قاس مرا خو صور عيه هذا نخو فر من نصيب درق بان خو بحصل هذا إنك هذا صوبك تور كيد نجح تور كم هذا الحين تعيش آه مصوم يمكن نجح محافظ سعد موسى السنة ده هذي معارض كسيب لودن مرا وسيب لودن يمكن نجح هذين عقدة هي وحلا نجح هذين نقولها محافظ كشيد نو مع الكور ديتينو عقدة يروح تورنيو يجب أن تفهم كفهمتي وحان كفهمي دانو السوق لسكوه الرولقي مارقه حق سديك دونسة سنة دوهدي معارض كيسيب لو دوه بارك تايه ويسيت هو براني يجب محافظ كهو معارض كنيسي حين كل شيء دا يعني باريق بانيو اندام حافظ دا ولينها يقول اندام معارض بيليني إنداء قال كوين لقفر يا ولين يقول إنداء قال كوين كبحية وريا مركا إلى هيبان كوي على بين هبري يا أموال إذا قالوا وربان كوي ورحات إنداء محافظ إنداء محافظ دم ولين أقل كوين تجي مر هدي يقول دي محافظ كه يقول يا أي سين كل شيء ديان طيارة كل شيء ديان إنك إني معارض كان يسكت شو جنوا كم صديق عارف سبد الباص واستمر إنه ولد واحد كلاود القانون منه محافظ دم ينوسي ثوبرنا يقول معارض عين كوي قوين كوي أرنون كوي جيم كوي إني واسك عاد كيف كوي إنه واحد ثوبرنا قال كوي إني محافظ دم يقول واحد ثوبرنا يعني شان يا عقد الله طورة يا قتشة يا تيري القبني يا شيد يا بابر ما بدنا له ده تيري ورسني وانو جا مركز ده كوي إني واكوي كم ظهر هذا لهدو ها وريا واكوي كم ظهر هذا لهاي سبري عين كوي هلاو هوش معارض محافظ كم سوا سوا معارض كمين مريقة دقاتية وين نوفمبر يا سيرجا لا وما خورنيو تاير هو ينبي عن هوش هو ذا معارض محافظ كإن قال الله ما يسقونيو هوش ولا إمك واحد أبوري كورت في الجوري يروح جيها أرماد بده هرجيسة قروح بدل ما دوري وكا وكا أبو الدمبس هو تفك هذا أبو الدمبس كا يو ما واطي أري أكو سر علي أري أبور دي بور نيك أبو خر موسى أبور دي معايا صح يا أيها العقل أروح في عنا بورنيو أروح ولا سيري صفر صبر هذا أروح أضرب في عنا والله ما شاء الله الحمد لله كان ويانا هي هذا فكاك وسو ما هرجي سقروح بدن اضقع ها وهرجي سقروح بدن ويان ادو حس بي متيد ومضاك ولا دورتي مقراص مركا ولاد كشخي كشخي سنه دحي حادنت وانا حس بي نقن وريا ما عين كاسا ادو حس بي متيد وحوي حوق ومضاك ولا دورتي مقراص ادو ومضاك ودلي ادق دي ولا غودلي اي وحنا ولا كرلي وحنا ولا ادق ولا غودلي مقراص ارني صوت المدحونيها لا ودلي لا دورتي هذا سوق حس بي كل ميا انا كدحين حس بي ومضاك كدحين سوق حس بي كل ميا بنا
أنا أعلم أن هذا المكان هو أن يو إن هنقول يو إن هذا حادي وحويه هذا شغال وهرجع سقروح بدل نبي نقول يا طاير رقوش شديد وحمو إسحاق رقوش شديد لو مضى بقراص مركا إسحاق وإيه يو أنا يو إن أبكر مصونة هو يو إن ساعة طلع قبلها كيس العافية هدي عذر ماري يعين كيس لساري لا دد يو عيل كا كوديغي ميسانا خرشكو عنت من انتا دختر كا عالفضي هدير وحا عيل كيمي مركز العافية مركز العافية واحر انت وقوة انجيس كافريكا اسكو دوين تا ديرتا يداوين كدبيعيقا وحانا كوچوغا دكتور مصطفي ومدد دير كسو چري علوم تداوين تا xanuunada halkan laga gaadawayn doona waxa kamida babaasiirta gaastariga xiiqda sanboorka tayfoorka infectionka kaadi mareenka iyo dhiiga raaca fiixaha dumarka makaanka ka soo baxa cambaarta haaraha wajiga prometisanka hagaajinta xaydka macaadada awoodda raganimada ka hortaga bidaarta kaliyaha dhagxantu ku jiraan hurdo la'aanta neerfa xanuunka toobinka duugista ciyaalka iyo dadka waaweyn ee habeenkii aan kaadida xajisan gooryaanka caloosha xoqadaha finanka wajiga qanjirka ragga kaadida ku celiya sixirka isha iyo cudurro kaleba markas lucaafiya inaan ku daawoobi oo daawo liiga siiyey oo daawadaasoo ku saabsaneed muxuu ahaa kaadi cishiraan iyo kaadidu ay gubaysay daawadana waa ku caafimaaday الحمد لله ماشي هذا مركب وامل وناكسن ومارس الدولة ذا ناي وناكسن تاعي يرجع وناكسن بعد جوجو وحي قانون ودقاتير إن شاء الله تعالى هالكاس إن شاء الله تعالى هلو وقاعدة أنا شكرا حن إسماعيل حن سنين بضن دقاتير بضن وكلهم في بيوت معرفة إيش علي أنا بدل لبستها شاف مصطفى الله في المي عاي هذا يدوين بقري يدوين بقري تلبسي يسون له قلم قاطي بوكسيدي ما شاء الله عفوات بارد دريمين اخذك دوبو نقضي كمبيوتر بارد تاري وليقو اي دود بحاي دي بحاشي فيحي وليقو اي حمد الله رب العالمين xarunta markii soo caafiya waxa xil kasta kugu diyaara Dr. Mustafa oo ku xeel dheer daaweynta cudurradan daweynka markii soo caafiya aad keelisid runtii waxay ku suntan yihiin saddex arimood waxtar dib la'aan iyo jabnaan xarunta markiis ulcaafiya waxay ku taalaa bartamaha magaalada Hargeysa gaar ahaan masjid Jaamaca Weyn qabladiisa ama ka soo horjeedka dhaqtarka Cagaweyne ama Boobal wixii faahfaahin dheeraada waxaad kala xidhiidhi kartaa telefoonada shaashada idinka muuqda balanteen waa markiis ulcaafiya